الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى، بل تؤثرون الحياة الدنيا. آمنت بالله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، والحمد لله رب العالمين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم الرؤوف الرحيم: بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. मिली करे दुरूद शरीफ पढ़ायो। اللهم صل على سيدنا محمد وآله وأصحابه وبارك وسلم. سلاما وسلاما عليك يا سيدي يا رسول الله، سلاما وسلاما عليك يا سيدي يا رحمة للعالمين. شاهه صاحب رحمة الله تعالى عليه فرمائي ٿو، ٿورن مٿي ٿورا مون تي تمارو اڙن جا، ٿورن مٿي ٿورا مون تي تمارو اڙن جا، ٿر ۾ واري ٿورڙي تنهان تي گهڻي آ، ڀلارو ۽ ٿيرا ڳڻي ڳڻيندس ڪيترا. سنه بعد، منهنجا واجب احترام دوستو، مسلمان ڀائرو، السلام عليڪم ورحمة الله تعالى وبرڪاته ومغفرته. تمام تعريف حمد ثنا الله تبارڪ و تعالي جي پاڪ بابرڪت ذات الهي جي لاء، جيڪو وحده لا شريڪ له آهي، هميشه هوندو ۽ رهندو. لکين ڪروڙين درود و سلام نبي رحمت، شفيع امت، محبوب ڪائنات، سرور ڪائنات، خاتم النبيين، شفيع المذنبين، رحمة للعالمين، سيدنا ونبينا مٺي محمد مصطفى احمد مجتبى، پياري سهڻي آقا نبينا عليه الصلوة والسلام جي ذات صفات اعليٰ جي لاء. منهنجا دوستو، هن عاجز گناهگار قرآن ڪريم فرقان حميد جي ٽيهين سيپاري مان سورة الاعليٰ سڳوري جون ٻه آيتون ڪريمه تلاوت ڪيون ويون آهن. انشاء الله تعالي انهن آيت ڪريمن جو ترجمو، تشريح، مقصد، مطلب عرض رکيو ويندو ته الله تبارڪ و تعالي قرآن ڪريم فرقان حميد ۾ ڇا فرمايو آهي. پر انهي کان اڳ ۾ ملي ڪري محبوب آقا عليه الصلوة والسلام جي مٿان درود و سلام جو نذرانو پڙهايو. سڀ دوست محبت سان، پيار سان، وڏي آواز سان ملي ڪري درود شريف پڙهايو، صلوة سڳوري پڙهايو. صلي الله عليڪ يا رسول الله، سلم عليڪ يا حبيب الله. ملي ڪري منهنجا دوست وڏي آواز سان پڙهايو. حضور جا امتي هون. آقا جي مٿان ملي ڪري منهنجا دوستو درود شريف صلوات سڀني ڪرڻ کپي ملي ڪري پڙهايو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله تبارڪ و تعالي قرآن ڪريم فرقان حميد ۾ ڇا فرمايو؟ رب ڪائنات فرمايو قد افلح من تزڪا وذڪر اسم ربه فصلي. الله جي ذات فرمايو تحقيق ڪامياب ٿو اهو. قد افلح من تزڪا ڪامياب ٿيو اهو وذڪر اسم ربه فصلي جنهن پنهنجي نفس کي پاڪ ڪيو ربه فصلي پوء هر نماز کي پڙهندا ڪيو. سو منهنجا دوستو هي بابرڪت عيد جنهن کي عيد الفطر سڏيو وڃي ٿو. هي منهنجا دوستو ڀلارن، برڪتن، رحمتن ۽ انعام وارو ڏينهن آهي، خصوصاً انهن جي لاء جيڪي هن مهيني ۾ جيڪو گذري چڪو آهي رمضان المبارڪ، انهي ۾ روزا رکيا، انهي ۾ قرآن مجيد کي پڙهيو، انهي ۾ تراويح نماز کي پڙهيو، انهي ۾ ذڪر اذڪار ڪيو، انهي ۾ درود و سلام پڙهيو، سو منهنجا دوستو رحمتون برڪتون ته انهن جي لاء آهن، مون پاري جي لاء ته منهنجا دوستو ائين سمجهو الله جو فضل آ، رب جا احسان آهن جو الله تبارڪ و تعالي مون کي هن منبر مصطفيٰ تي ويهڻ جي الله توفيق عطا فرمائي آ ۽ اوهان قرآن مجيد کي منهنجا دوستو ٻڌي رهيا آهيو. الله تبارڪ و تعالي ٻيا به مهينا ڏنا، رحمتن وارا ۽ برڪتن وارا آهن، پر هن مهينو جيڪو گذري چڪو منهنجا دوستو اهو سڀ کان وڌيڪ افضل ۽ ڀلو ۽ منهنجا دوستو حضور آقا عليه الصلوة والسلام جو پيارو فرمان آ. محبوب فرمائن ٿا اهو مهينو سڀني مهينن جو سردار آهي. جيئن جمعة المبارڪ سڀني ڏينهن جو سردار آ، سيد آ، تيئن منهنجا دوستو هي رمضان المبارڪ به سيد آ، سردار آ. ڇاجي ڪري منهنجا دوستو هن مهيني ۾ اسان اوهان جيڪي روزا رکيا، جيڪي عبادتي ڪيوسيون، چاهي نفلي هجن چاهي فرضي هجن، الله تبارڪ و تعالي پنهنجن فرشتن، ملائڪن، انهن نوري مخلوقات کي حڪم ڏيندو آهي، انهن کان پڇا ڪندو آهي، منهنجا ملائڪو! جي يا رب العالمين ڇا حڪم آهي منهنجا ملائڪو! انهي کي ڪهڙي مزدوري ڏني وڃي، ڪهڙو انعام ڏنو وڃي؟ جيڪي 30 ئي ڏينهن عبادت ۾، رياضت ۾، رڪوع ۾، سجود ۾، قيام ۾، ذڪر اذڪار ۾، قرآن مجيد کي پڙهندي، منهنجا دوست صبح کان شام تائين ڪو مزدور هجي، سڄو ڏينهن ڪم ڪري منهنجا دوستو ته شام جو مالڪ ان کي محنت جو اجر ڏيندو، اجرت ڏيندو، معاوضو ڏيندو ته تو منهنجي گهر ۾، منهنجي ڪارخاني ۾، منهنجي آفيس ۾، منهنجي ٻاهر واري گهر ۾، اندر واري گهر ۾ جٿي ڪٿي تو ڪم ڪيو آهي، هاڻي تنهنجي هيء اجرت آ، معاوضو آ. ڏي به ٿيندو آ ڪڏهن ڪڏهن پر الله تبارڪ و تعالي فرشتن ملائڪن کي حڪم ڏيندو آ ته اي منهنجا فرشتو ملائڪو انهن کي ڇا ڏنو وڃي ڪهڙو اجر ڏنو وڃي. سو منهنجا دوستو حضور آقا عليه الصلوة والسلام جي حديث مبارڪ اوهان علمائن کان ڪثرت سان ٻڌي هوندي. هن عاجز به منهنجا دوست کوڙ دفعا عرض ڪيو آ. ته حضور آقا عليه الصلوة والسلام جي حديث آ الصوم لي وانا اجزا به يا الصوم لي وانا اجزا به يعني روزو منهنجي لاء آ ۽ روزي جو اجر مان توهان کي عطا ڪندس. منهنجا دوستو هي اجر فرشتن کان نه، ملائڪن کان نه، پر الله تبارڪ وتعالي پنهنجي قابل قدرت. جا هوندا آهن، هي پنهنجي بندي کي پورو جو پورو اجر و اجر و انعام عطا ڪيو وڃي. ۽ منهنجا دوستو ائين سمجهو جو رزلٽ لکڻ جو ڏينهن آ، توهان کي اهو انعام وارو ڏينهن آ، توهان کي انهي انعام واري ڏهاڙي تي الله تبارڪ و تعالي جهنم کان آزاد ٿيڻ جي لاء سرٽيفڪيٽ عطا ڪندو آهي. ۽ منهنجا دوستو هن ڏينهن تي ملائڪ فرشتا اهي به رهندا آهن ۽ منهنجا دوستو گهٽين چوراهن ۾ ايندا آهن ته ڪير الله تبارڪ و تعالي جو ذڪر ڪري رهيو آ، ڪهڙو رڪوع ۾ آ، ڪهڙو سجود ۾ آ، ڪهڙو قرآن مجيد کي پڙهي رهيو آ، سو منهنجا دوستو جو اسان اوهان کي انعام ملڻ جو ڏهاڙو آهي، سو ملي ڪري حضور آقا عليه الصلوة والسلام جي مٿان درود و سلام جو نذرانو وري پڙهايو، صلي الله عليک يا رسول الله سلم عليک يا حبيب الله. ملي ڪري منهنجا دوست هڪ ڀيرو وري درود شريف پڙهايو، صلي الله عليک يا رسول الله سلم عليک يا حبيب الله. الله تبارڪ و تعالي پنهنجي قرآن ڪريم ۾ فرمايو، قد افلح من تزڪا وذڪر اسم ربه فصلي، تحقيق ڪامياب ٿيو اهو جنهن پنهنجو پاڻ کي صاف ڪيو، پاڪ ڪيو. سو منهنجا دوستو اڄ ائين سمجهجو عيد جو ڏهاڙو به آهي، خوشي جو ڏهاڙو به آهي. دراصل شريعت ۾ منهنجا دوستو لغوي معنيٰ ۾ عيد کي چئبو آ وري واپس اچڻ، وري واپس اچڻ، يعني ٻارهين مهيني ۾ وري اها عيد ڦري ايندي آ. سو منهنجا دوستو اها ٻارهين مهيني ۾ وري عيد ڦري آئي آ. اهي اڳلي سال وارا ماڻهو اسان وٽ اڄ موجود ڪونهن پر عيد وري آئي آ، رمضان المبارڪ وري آيو، وري منهنجا دوستو ايندو پر اسان الاء هونداسين الاء نه هونداسين. سو منهنجا دوستو هڪ هن عيد جو نالو عيد الفطر يعني صدقة الفطر، فطره ڏيندا آهيون نه، فطرو واجب آ. ۽ منهنجا دوستو صدقو صدقة الفطر به سڏبو آ، عيد الفطر به سڏبو آ. ۽ منهنجا دوستو عيد الفطر ان جي ڪري جو اڄ خوشي وارو ڏينهن آ، يعني فطري واري جو عيد واري جو ڏينهن آ. صدقة الفطر منهنجا دوستو هي صدقة الفطر جيڪو اسان ڏيون ٿا، صدقو ڏيون ٿا، اهو منهنجا دوستو مشڪلاتن ۽ مصيبتن کي ڇا ڪندو آ؟ ٽاريندو آ. ڇا جي ڪر؟ حضور آقا عليه الصلوة والسلام جن فرمائن ٿا، ائين نه ڀائجو منهنجا دوستو جيڪو اوهان صدقو ڏيو ٿا، خيرات ڪيو ٿا، توهان جو ضايع ٿئي ٿو، بس ضايع انهن جو ٿئي ٿو جو الله تبارڪ و تعالي فرمايو، يا ايها الذين آمنوا لا تبطلوا صدقاتڪم بالمن والاذي، اي ايمان وارؤ پنهنجا صدقا ۽ خيرات کي ضايع نه ڪيو. هاڻي منهنجا دوستو صدقو به ڏيو، خيرات به ڪيو، ضايع ٿي وڃ، انهي مان مقصد ڪهڙو منهنجا دوست؟ مقصد اهو آ يعني ٿورو ڏيڻ آهي، يعني ائين چئجي مان توکي صدقو ڏنو، تون غريب هين، مسڪين هين، مان تنهنجي مدد ڪئي. الله تبارڪ و تعالي فرمائي رهيو آهي اهو ڄڻ صدقو خيرات اوهان ڇا ڪيو؟ ضايع ڪري ڇڏيو. جو حضور آقا عليه الصلوة والسلام سخي لاء جيڪي منهنجا دوستو فرمان مبارڪ اوهان ٻڌندا حيران رهجي ويندا. ائين روايت ڪرڻ وارو منهنجا دوستو اها هستي آ، اهو محبوب اوهان اسان جو آقا آهي، اهو اسان جو دلبر آ، اهو منهنجا دوستو انهي هستي کان منهنجا دوستو حديث نقل ڪئي آ آقا عليه الصلوة والسلام جي، جي کي منهنجا دوستو امير المومنين خليفة المسلمين منهنجا دوست مولاي ڪائنات سيدنا حضرت امام علي المرتضيٰ شير خدا ڪرم الله تعالي وجه الڪريم رضي الله تعالي عنه منهنجا دوست هن حديث جا راوي سڻو علي ٿو فرمائي. هڪ جنگ ۾ اندر هڪ غزوي ۾ اندر ڪجهه اهي ماڻهو اسان وٽ قيد ٿي آيا. آقا عليه الصلوة والسلام کي حڪم ڏنو اي علي رضي الله تعالٰي عنه انهن الله جي دشمنن کي قتل ڪيو وڃي، ماريو وڃي. ڇو ته منهنجا دوست حضور جي صحابن کي، حضور آقا عليه الصلوة والسلام کي، مسلمانن کي انهن ايڏو ايذاء ڏنو، انهن کي شهيد ڪيو، آقا عليه الصلوة والسلام سهڻي امام علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کي حڪم ڏنو ته هڪ هڪ کي ڪري ماريو وڃي، قتل ڪيو وڃي. جڏهن منهنجا دوست سهڻو علي انهن کي قتل ڪندا رهيا، اها ذوالفقار تلوار هلائيندا رهيا، هلائيندا رهيا. امام غزالي رحمه الله ان حديث کي نقل فرمايو آ، مون وٽ ڪتاب موجود آ، سهڻو امام علي المرتضيٰ جڏهن انهن کي قتل ڪندو رهيو، في النار ڪندو رهيو. ته منهنجا دوستو هڪ شخص جي مٿان آيو تلوار ٻاهر ڪڍيائين ته آقا عليه الصلوة والسلام منع فرمايو اي علي رضي الله تعالي عنه انهي فلاڻي ماڻهو کي قتل نه ڪجو. منهنجا دوستو صدقة الفطر جي ڳالهه پئي ٿي وڃي، صدقي جي ڳالهه پئي ٿي وڃي، خيرات جي ڳالهه پئي ٿي وڃي. آقا عليه الصلوة والسلام کان وڌيڪ ڪو مهربان ڪونه هو، شفيق ڪونه هو. سهڻو آقا عليه الصلوة والسلام جي لاء الله تبارڪ و تعالي قرآن ڪريم فرقان حميد ۾ فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين. منهنجو محبوب ڪل ڪائنات لا رحمت للعالمين بنجي ويو آ، بنجي موڪليو آ توهان ڏا، امامي موڪليو آ توهان ڏا ته سڻو امام علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه جن فرمائن ٿا جڏهن انهي شخص جي ويجهو آياسين ته محبوب آقا عليه الصلوة والسلام کي منع فرمايو ته متان انهي کي قتل ڪرين، متان انهي کي في النار ڪرين، ته مولاي علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه عرض ڪيو يا رسول الله صلي الله عليه واٰله وسلم الله جي ذات هڪ آ، الله وحده لا شريڪ له آ. الله تبارڪ و تعالي خالق آ، مالڪ آ، رحيم آ، ڪريم آ، لم يلد ولم يولد آ، منهنجا دوست ڪو به ان جو مٽ ڪونهي، شريڪ ڪونهي، اهو اڪيلي ذات آ، ڪو به ان سان گڏ ڪونهي ڪو. او منهنجا دوست ائين سمجهو ڪل ڪائنات جيتري به منهنجا دوست هي اوهان ڌرتي ڏسي رهيا آهيو ان ۾ حسين خوبصورت مناظر ڏسي رهيا هو، سمونڊ ڏسي رهيا هو، پهاڙ ڏسي رهيا هو، جبل ڏسي رهيا هو، او منهنجا دوستو ريگستان ڏسي رهيا هو، او منهنجا دوستو ان ۾ چرند پرند انس جن منهنجا دوستو ڪل ڪائنات ۾ جيتريون به مخلوقات نوري هجن ناري هجن، او منهنجا دوستو زمين ۾ اندر هجن زمين کان ٻاهر هجن منهنجا دوستو هي الله تبارڪ وتعالي جي سڀ مخلوقات آ. انهي جو رب مالڪ آ، هو وحده لا شريڪ له آ. هي سڄو ڪل ڪائنات هي منهنجا دوست صبح جو جيڪي پکي آواز ڪڍندا آهن، اسان اوهان کي ته شايد انهن جو ڪڏهن ڪڏهن آواز نه به وڻندو هجي، ڪنهن جو ڪنهن جو آواز منهنجا دوست مون جهڙو به هوندو ته بدصورت ۽ منهنجا دوست بي سرو هوندو، چوندو ته هاڻي سائين بس ڪري نماز پڙهي اسان گهر وڃون. پر منهنجا دوست اهي پکي جيڪي الله تبارڪ و تعالي جي مخلوقات آهن اهي جڏهن صبح جو منهنجا دوست اهو آواز ڪڍندا آهن امام غزالي ٿو فرمائي رحمه الله انهن جي زبان ائين نه چرندي آهي. زبان، آواز يا اسان جي ڪنن تي ٻولي سمجهه ۾ ايندي پر الله تبارڪ و تعالي جو ذڪر ڪندا آهن، الله تبارڪ و تعالي جي ثنا ڪندا آهن، الله تبارڪ و تعالي کي ياد ڪندا آهن. پهرين پهرين منهنجا دوست اسان کان اول اول اٿڻ واري مخلوقات منهنجا دوست اهي پکي هوندا آهن. پکي اٿندا آهن، ڪڏهن ڪڏهن ڪڪڙ ٻانگ ڏيندو آهي، ڪڏهن جهرڪيون، ڪڏهن ٻيا پکي، پوء منهنجا دوست ڪن به سجاڳ ٿيندا آهن، مون پارو ته منهنجا دوست ذهين ۽ ستو پيو هوندو، ڇا ليکان مان سمهندس رات جو ٻين بجي، فجر تي منهنجي ڪٿان اک کلندي؟ المقصد منهنجا دوست حضور آقا عليه الصلوة والسلام. محبوب آقا عليه الصلوة والسلام جڏهن مولائي ڪائنات کي حڪم ڏنو، سڀني کي. مولاء ڪائنات قتل ڪيو، في النار ڪيو. جڏهن انهي شخص جي ويجهو آيا، تلوار ٻاهر ڪڍي ته منهنجا دوستو مولاء ڪائنات کي آقا عليه الصلوة والسلام منع فرمايو. منع فرمايو متان انهن کي قتل ڪيو آ ته حضرت امام علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه عرض ڪيو يا الله يا رسول الله صلي الله عليه وسلم الله هڪ آ. اوهان اسان جا نبي هڪ آهيو، قرآن مجيد هڪ آ، انصاف سڀن لاء هڪ آ، شريعت سڀن لاء هڪ آ، دين سڀن لاء هڪ آ، پوء يا رسول الله صلي الله عليه وسلم هڪڙن کي قتل ڪيوسين ساڳا قيدي، هڪڙن کي في النار ڪيوسين ساڳا قيدي، يا رسول الله صلي الله عليه وسلم انهي جي لاء حڪم ڪهڙو آ؟ ته محبوب آقا عليه الصلوة والسلام جيڪو مولاء ڪائنات رضي الله تعالٰي عنه کي جواب ڏنو، حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا، اي علي هينئر مون وٽ جبريل عليه السلام عرشن تان لهي مون وٽ آيو، منهنجي مٿان درود پڙهيائين، سلام پڙهيائين اچي مون وٽ عرض ڪيائين يا رسول الله صلي الله عليه واٰله وسلم رب ڪائنات فرمائي رهيو آ. ڇا فرمائي رهيو آ؟ يا رسول الله صلي الله عليه وسلم اهو شخص جنهن کي توهان قتل ڪرڻ وارا آهيو دنيا ۾ سخي هيو. ڇا جو دنيا ۾ صدقو ڏيندو هو، خيرات ڪندو هو، الله تبارڪ و تعالي جي نالي تي انهن غريبن مسڪينن جي مدد ڪندو هو، بيواه عورتن جي مدد ڪندو هو، انهن وٽ منهنجا دوست انهن وٽ خيرات پهچائيندو هو. آقا عليه الصلوة والسلام فرمائن ته الله ٿو فرمائي اهو شخص سخي مرد مراد مرد مجاهد آهي انهي کي قتل نه ڪيو وڃي. يعني خيرات ۽ سخي جو منهنجا دوست ايڏو اجرو مقام آ جو هئا به بي دين، هئا به غير مذهب، پر آقا عليه الصلوة والسلام کي رب ڪائنات حڪم عطا فرمايو متان هن کي قتل ڪيو. ايڏو سخي به منهنجا دوستو ڀلايون ۽ برڪتون درود پڙهو منهنجي آقا جي مٿان صلاة سو گڏ ملي ڪري صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سو منهنجا دوستو الله تبارڪ و تعالي تڏهن فرمايو يا ايها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والاذى. ايمان وارؤ! پنهنجا صدقا، پنهنجا پنهنجي خيرات کي ضايع نه ڪيو يعني ٿورو ڄاڻائي ڪري. سو منهنجا دوستو آقا عليه الصلوة والسلام جن فرمائن ٿا، جنت ۾ هڪ وڻ آ، حديث مبارڪ منهنجا دوستو بيان ڪري رهيو آهيان، امام غزالي رحمه الله ان کي به نقل فرمايو آ، آقا عليه الصلوة والسلام فرمائن ٿا، جنت ۾ هڪ وڻ آ، ايڏو وڏو وڻ آ، جو انهي جون ٽارون، انهي جون لامون دنيا تائين لڙڪنديون. توهان چوندؤ اسان ڏٺو ئي ڪونهي ڪو. منهنجا دوستو فرشتا توهان ڏٺا آهن؟ ملائڪ، جن، شيطان، هوا، اهي مخلوقات آهن منهنجا دوستو. اسان کي نظر اچن ٿيون. اهي الله جا راز آهن، الله پاڻ بهتر ڄاڻي ٿو. آهن ته صحيح نه منهنجا دوست انڪار ڪندؤ، هوا کان انڪار ڪندؤ، هوا ڏٺي آهي ڪي محسوس ٿيندي. شيطان، منهنجا دوست چوندا آهن هي شيطاني ڪم آ، فلاڻو ڪم شيطاني آ، منهنجا دوست شيطان اڄ تائين ڪنهن ڏٺو آ؟ جن بلا ڪنهن ڏٺو آ؟ ڪو ماڻهو اٿي چئي ته مان جن کي اصل صورت ۾ ڏٺو آ. فرشتا ملائڪ، هي ليلة القدر واريون راتيون گذري ويون، الله تبارڪ وتعالي فرمائي تنزل الملائڪة والروح فيها باذن ربهم من كل امر. انهي رات، قدر واري رات، ۾ ملائڪ رهندا آهن، فرشتا رهندا آهن، والروح جبريل عليه السلام رهندو آ، فيها باذن ربهم الله جي امر سان جيڪو ان جي ڪم ان جي ڪم واسطي ڪم هوندو آ اهي ڪرڻ ايندا آهن، يعني دعاء مغفرت ڪرڻ ايندا آهن، يعني ماڻهن جا نالا لکڻ ايندا آهن، يعني هي جيترو به ذڪر فڪر ڪندا آهيون اهو سڀ الله تبارڪ وتعالي جي بارگاهه ۾ پيش ڪرڻ جي لاء هتي ايندا آهن. پر منهنجا دوستو ملائڪ فرشتا ڏٺا. المقصد منهنجا دوستو عرض اهو پيو ڪيان آقا عليه الصلوة والسلام فرمائن ٿا جنت ۾ اهو وڻ آ انهن جون لامون انهن جون ٽاريون دنيا ۾ لڙڪنديون هن. پر منهنجا دوست اهي وڻ جو ڪم ڪهڙو آ ڪمال ڪهڙو آ. انهي وڻ جو ڪمال اهو آ منهنجا دوستو. جيڪي سخي هوندا آهن، سخي هوندا آهن جيڪي خير خيرات ڪندا آهن، سخي انهي وڻ ۾ ٽارن ۾ اندر لڙڪندا، انهن ۾ هٿ وجهندا، اهي لامون ٽاريون اهي عرشن تي کڻي وينديون جنت ۾ انهن کي پهچائينديون. سبحان الله منهنجا دوست سبحان الله ضرور چوڻ کپي. سبحان الله سبحان الله سبحان الله. آقا عليه الصلوة والسلام وري فرمايو جهنم ۾ به هڪ وڻ آ منهنجا دوستو جهنم ۾ رڳو باهه باهه آ ائين آ نه يا ايها الذين آمنوا قوا انفسكم واهليكم نارا وقودها الناس والحجاره ايمان وارو پنهنجو پاڻ کي بچايو، پنهنجي نفسن کي بچايو، پنهنجي اولاد کي بچايو، وقودها الناس والحجاره انهي جهنم ۾ ٻارڻ جي لاء پٿر ۽ انسان وڌا ويندا. يعني جهنم رڳو باهه ئي باهه آهي، انهي جا ڪيترائي طبقا علماء لکيا آهن. آقا عليه الصلوة والسلام فرمايو اتي به هڪ وڻ آهي جنهن جون ٽارون ۽ لامون به اهي دنيا ۾ لڙڪنديون هيون. او منهنجا دوست انهي ۾ ڪير چنبڙندا؟ انهي ۾ اهي چنبڙندا جيڪي بخيل هوندا. بخيل مان منهنجا دوستو ياد رکڻ کپي اهو بخيل نه جيڪو غصي ڪاوڙ وارو سنڌي ۾ لفظ بخل منهنجا دوستو عربي ۾ منهنجا دوستو ڪنجوس کي سڏبو آهي. ڪنجوس سمجهو ٿا؟ باقي ماڻهو مولانا ڪنجوس الله جي نالي رپيو به خيرات ڪونه ڪيائين، صدقو ئي نه ڪيائين. آقا عليه الصلوة والسلام فرمائن ٿا، انهي وڻ ۾ اهي ماڻهو چنبڙندا، ٽارون انهن کي کڻي وينديون جيڪي دنيا ۾ اندر بخل ڪندا آهن، ڪنجوسات ڪندا آهن ته مان ڏيندس شايد مون وٽان کٽي ويندو. شايد مون وٽان ختم ٿي ويندو. او منهنجا دوستو! توهان ڀلي ڇا به ڪيو، جيترو الله جي نالي تي صدقو ڪندا، خيرات ڪندا، ڇو ته منهنجا دوست صدقة الفطر آ ۽ ايترو به واجب آ منهنجا دوست صاحب نصاب جي مٿان تقريباً سوا ٻه سير علماء مٿي به لکي آ گهٽ به لکي آ ڪڻڪ منهنجا دوست صافي يا ان جي رقم يا اها ڏيو في ماڻهو جي مٿان منهنجا دوستو ائين ڪونه ڀائي ته مون روزو رکيو نه رکيو مان تراويح پڙهي نه پڙهي منهنجي مٿان ته واجب ناهي منهنجا دوستو ننڍڙي ٻار هوندو صغير منهنجا دوستو وڏي مرد عورت حتيٰ ڪه عيد واري رات ڄمي ته ان جي مٿان فطرو واجب آهي سو منهنجا دوستو هن دنيا کي ته هر ڪو ڇڏيندو پر اهو جيڪو صدقو ۽ خيرات آهي آخرت ۾ به توهان کي ڪم ايندو. ايندو نه ڪر منهنجا دوستو صدقو خيرات حضور عليه الصلوة والسلام جي صدقو خيرات ۽ اهي ٻچا جيڪي صالح آهن اهي ٻچا جيڪي نيڪ ديندار آهن توهان هن مسجد شريف ۾ منهنجا دوستو هي جيڪو نظام اسان وٽ هلي ويٺو جيئن ته منهنجا دوست تعاون ڪيو رمضان مبارڪ ۾ سڄو سڄو مهينو انهن لاء منهنجا دوست الله وٽ اجر آ پر الله تبارڪ وتعالي انهن جا درجات بلند ڪري جيڪي تعاون ڪن ٿا مسجد شريف سان منهنجا دوست هي منهنجا سمجهو جنت جو باغ آ هي مسجد شريف ڇا آهي جنت جو باغ آ آقا عليه الصلوة والسلام فرمائن ٿا جڏهن به مسجدن کان گذرندا ڪيو حديث ۾ لفظ ۾ منهنجا دوستو جنت جي باغن مان ڪجهه نه ڪجهه وٺندا ڪيو. منهنجا دوستو هي مسجد جنت جا باغ آهن انهن مان حصو وٺندا ڪيو توهان جيڪي خدمت ڪيو ٿا منهنجا دوستو اها خدمت منهنجا دوستو توهان کي تڏهن خبر پوندي جڏهن هيء اک ٻوٽبي توهان کي تڏهن خبر پوندي سو منهنجا دوستو هر ڪو ڇڏيندو دنيا کي حضرت نوح علي نبينا عليه الصلوة والسلام سڀن نبين ۾ وڌيڪ عمر وارو نبي هو. سڀن نبين ۾ وڌيڪ نبي منهنجو عمر وارو نبي هو، تقريباً 1000 سال کان مٿي هن جي عمر هئي، اختلاف ٿي سگهي ٿو، 1000 سال ته حضرت جبريل عليه الصلوة والسلام جڏهن عرش تان لهي آيو، جڏهن وحي آئي، پيغام کڻي آيو ته عرض ڪيائين حضرت نوح عليه نبينا عليه الصلوة والسلام کي يا نوح عليه السلام! توهان هن دنيا کي ڪيئن ڏٺو؟ منهنجا دوستو، هزار سال وڏي عمر آ، اسان جي 50 کان 60 سال عمر آ، ته هزار سال انهن کي الله تبارڪ و تعالي زندگي ڏني ته انهي جيڪو لفظ چيا منهنجا دوستو ڪونهي ڪا دنگ آ، ختم آ منهنجا دوستو، ڳالهه ئي ختم ڪيون ٿا، هونء به ختم آ. حضرت نوح علي نبينا عليه الصلوة والسلام جبريل عليه السلام کي ٻڌايو هي هزار سال ائين آ، هن مسجد شريف ۾ ٻه دروازا آهن، هڪ هي دروازو آهي، هڪ ڏاڪڻ وارو دروازو آهي. يعني مان هن دروازي کان آيم ۽ هن دروازي کان ٽپي ڪري هليو ويس. بس مان دنيا کي ائين ڏٺو. سو منهنجا دوستو، گهڻو ڪجهه ٻڌايوس. دعا الله تبارڪ و تعاليٰ کان گناهگار جو ٻڌڻ پنهنجي بارگاهه الاهي ۾ قبول فرمائي. سڀني دوستن کي، جيترا به منهنجا دوست حاضر جماعت ۾ دوست ويٺا آهن، مسجد سان محبت ڪيو. ٻارن جي لاء منهنجا دوست مون عرض ڪيو، حضور ته فرمايو، پر توهان جي لاء منهنجا دوست مان عرض ڪندو هلان، هي تحفو آهي. ڪو به ائين نه ڀائي ته مان ڇو ڏيان، ڇو ڪيان، ڇا جي لاء ڪيان، مان کٽي ويندس. منهنجا دوست، هرگز نه. توهان دل و جان سان هن الله جي گهر جي خدمت ڪيو. جنهن جنهن به خدمت ڪئي آهي منهنجا دوست، ان لاء الله تبارڪ و تعاليٰ کان اسان دعا به ڪنداسين، الله ان کي اڃا وڌيڪ ڪريم رب العالمين ان کي وڌيڪ الله تبارڪ و تعاليٰ ان جي ڌنڌي واپار ٻچڙن ۾ برڪت عطا فرمائي. منهنجا دوست، اوهان ملي ڪري، اسان ملي ڪري هن گهر کي آباد شاد ڪنداسين. اسان جي مٿان منهنجا دوست فرض آهي ڪم بغير لوڀ لالچ جي. منهنجا دوست، مون کي ته لالچ آهي، مون کي پگهار ملندي، پگهار ملندي، تيل جا پئسا گاڏي ۾ وجهرايان، تيل وجهرائيندس. پر منهنجا دوست، اوهان بغير لالچ جي منهنجا دوست الله جي خدمت ڪيو، الله جي گهر جي خدمت ڪيو. واخر دعوانا ان الحمد لله رب العالمين، والصلاه والسلام على سيد الانبياء والمرسلين محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين. جيڪي دوست گهر ۾، جيڪي دوست اڃا گهرن ۾ آهن، يا منهنجا دوستو اوهان اڃا تيار نه ٿيا هو، براء مهرباني 8:30 جو ٽائيم ٻڌايو، 8:30 جو ٽائيم ٻڌايوسين، 8:30 بلڪل ٿي چڪا آهن يا ان جي ويجهو قريب پهتا آهن. تقريبن 8 لڳي 26 منٽ 27 ٿيا آهن. سڀني دوستن کي وري اسان عرض رکي رهيا آهيون، اسان بلڪل هينئر تيار آهيون. اوهان سڀئي دوست جلد کان جلد هن مسجد نور مصطفيٰ ۾ اچو، ڇا جي ڪري هي 12 مهيني جو سجدو آ، وري زندگي رهي نه رهي. سو منهنجا دوستو، اسان بلڪل دوستن کي صفون ٻڌرائي بيهي رهيا آهيون. برائي.